l'enregistrement. Très bien. Donc, oui, la question 3b. Donc, maintenant, on veut calculer la somme de tous les éléments de A. Donc, la question 4, calculer la somme de tous les éléments de A. En utilisant somme et en utilisant la formule basée sur once. Regardez là, je pense qu'il y a une erreur. Hein. Tu fais le point virgule, t'as once. Entre le 1 et le 3. Dès qu'il faut le changer en virgule, hein, et non pas en point virgule. راكم معايا؟ Oui, monsieur. Oh non, normalement c'est 2 points. ماشي 2 points. ماشي 2 Normalement points. c'est point Virgule. Virgule. واحد يمد لنا nombre de lignes, واحد يمد لنا nombre de colonnes. Donc c'est une seule ligne et 3 colonnes. Très bien. Donc نرجعوا دوكا l'octave. قالوا لنا la somme دوكا la somme تاع كامل les éléments de A. Somme A. Elle est égale à combien؟ هاي شكون يعطينا فكرة؟ شكون عنده فكرة؟ شوفوا لهنايا من قبل. واش درنا؟ درنا somme A خرج لنا شوفوا لهنايا في هاد لا لين. الكورسور راه يتحرك عندكم في l'écran. Oui. Oui, دونك راكم تشوفوا. Très bien. Donc regardez هاد لا لين هذه. هذه c'est une ligne اللي فيها la somme de tous les colonnes. كيفاش خدمناها؟ كتبنا somme A. حنا pour faire la somme de tous les éléments واش لازم لنا؟ En se basant sur ça, en se basant sur la somme des colonnes. واش لازم نزيدو نديرو لها؟ Ligne. نزيدو نسوميو هذيك لا somme. دونك واش نديرو؟ نديرو somme A. هذه somme A واش راح تخرج لي هذه؟ تخرج لي لا somme تاع لي colonne par colonne. هذاك c'est-à-dire en fin de compte راح يخرج لي un seul vecteur. هذاك لو فيكتور نزيد ندير له une somme. راكم معايا؟ مفهومه ولا لا؟ شوفوا الوسطاني هذا ليه والداخل صوم هذا واش راح يخرج ليه؟ راح يخرج ليه هاد لا كولون هاد لا لين 14 17 24 39 70 133 et 260. انا لو كان نجمع دوكا هاد لي زيليمون تاع هاد لو فيكتور واش راح يطيح لهم فهمت كوم؟ واش راح يطيح لي؟ واش راح يطيح لي؟ راح يطيح لي لا سوم دو تو. شوفوا ها نعاود نديرها ها. هذه قلنا واش هي هاد لا سوم هذه؟ ها نعاود نكتب قبل ا لهنايا ا. هاوليك ا. انا دوكا شوفوا لو كان ندير سوم ا هذه سوم ا هذه راح تخرج لي لا سوم تاع لي 3 هادو زيليمون. لا كولون الاولانيه، لا سوم تاع لا كولون دوزيام، لا سوم تاع لا كولون تروازيام، راح يخرجوا لي كامل اون ليني ان فيكتور لين فيهم شاك اليمون ريبريزونت لا سوم دو شاك كولون. هاولي درك انايا لا سوم اللي راني نحوس عليها لا سوم تاع ا الي ايغال ا كوا؟ ا لا سوم تاع هاديه تاع هاد لا لين. اكو داكور؟ Oui, monsieur. راكم تبعيني في ليدي ولا؟ Oui, oui. pour sommer tous les éléments نسوميو كامل لي كولون يخرج لنا ان فيكتور وبعدك نسوميو لي زيليمون تاع هذاك الفيكتور. هذه هي الفكره. دونك واش ندير نقول له سوم تاع سوم دي كولون. فهمت. دوك نعاود نسي نفهمك. شوفي حنا هذه شوفي سوم اس سي ا هذايا واش راح يخرج لي؟ لا سوم تاع ا سوم ا واش يخرج لي؟ يخرج لي فيكتور. يخرج لي فيكتور. لي زيليمون تاع هذاك الفيكتور واش هما؟ لا سوم تاع لي كولون. لا سوم تاع شاك كولون. شاك كولون. وي. تاع chaque colonne. Très bien. Donc, le 14, il représente la somme. Tu as 1 plus 9 plus 4. Le 17.
c'est 2 plus 7 plus 8. D'accord. Le 24 égale 16 plus 5, 21 plus 3, 24. Le 39 هذا هو et ainsi de suite. Donc أنا كي نحب نصومي كامل هاد les éléments كامل هادو ça revient à sommer les éléments de ce vecteur. راكي معايا؟ Elle est équivalente كي نحب نصومي كامل les éléments هادو اللي من الداخل. Elle est équivalente à sommer 14 plus 17 plus 24 plus 39 plus 70 plus 133 plus 260. Oui, Elle est équivalente. نفس الشيء. d'accord. سبقت صوميت لي كولون كي كملت لي كولون خرجت لي اون سول لين هذيك لا لين عاود صوميت لي زيليمون ديالها. اون فيت هذه صادق سبوره لو كان في السبوره انا نقدر نديرها ما عنديش لهنايا كاين لو طابلو هذاك مي افيك لا سوري سي تري كونترينيون سي با ايفيدون نقدر نخدم بها كاين لو طابلو بلون هذاك مي شويه صامت في الخدمه. دونك اسكو فهمنا لهنايا؟ شنو هي لا كيستيون اللي يقولوها لنا باش نديروا هديه؟ هاي لك قرايها هاي مكتوبه هاي لك ها regardez ici calculer la somme de tous les éléments de A. داكور ميرسي. كي قالوا لنا صوميو كامل لي زيليمون تاع A واش درنا حنا؟ صومينا لي زيليمون تاع لا لين كي كملنا زدنا صومينا لي زيليمون تاع لي كولون. مفهوم؟ Oui. Très bien. دوكا واش قالوا لنا avec la deuxième façon. La deuxième façon اللي هي en utilisant le produit matriciel. once 3 هذا راني راح نبدلوا لهنا قدامكم لازم يكون لهنايا مقبل ندير لكم في لا ريمارك comme si في بالي بلي il s'agit d'un document PDF ou Word on peut le modifier. Donc donc once 3 fois A le tout once 7 fois 1. donc نعاودوا نوليو لهنايا برك pour répondre à la question donc هذه c'est quelle question? Question 4. Question 4B. شكون يقول لنا هذا البورسونتاج واش يدير؟ شكون يذكرنا؟ Le pourcentage واش هو يدير؟ Commentaire. C'est un commentaire, très bien. Donc les commentaires MATLAB, ils se font ما عندناش كيما في لونغاج سي ان كومونتير سور بليزيور لين مي عندنا برك تاع اون سول لين سي ليكيفالون تاع في لونغاج سي ليكيفالون تاع لي دو الا شويتو عليهم بيان سور كي نديرو هكذا كنا نديرو ان كومونتير دونك ليكيفالون ديالو سي لو بورسونتاج ديجا ما يعتبرهاش ياخذها بور لوي سي با اون ايرور il ne prend même pas en compte le commentaire. Donc, la question 4b, on va faire la somme, mais en réalisant. Once 1, 3 fois le A. هذه مقبل درناها يا أخي. واش خرجت لنا مقبل؟ شكون يفكرني؟ لا سوم. هاي لك مكتوبه الفوق هاي لك سو نيفو خرجت لنا لا سوم تاع من تاع لي كولون داكور دونك شوفوا لهنايا سوم دي كولون سوم كولون تاع من تاع ا هذه دوك النتيجه ديالها نعاودوا نضربوها في واش شوفوا لهنايا راح نشوفوا هذه النتيجه ديالها ريغاردي هاي لي داكور دوك انايا واش قال لي عاود ملتيبليها في اون ماتريس اللي هي once 7 دونك شحال عندي من لين كيقول لي 7 1
شحال عندي من ليني 7. 7 وشحال عندي من كولون اون سول regardez ici هاوليك عندي une colonne de 7 éléments de 1 donc regardez رانا حابين نملتيبليو هذا اس سي ا اللي قلنا هو وانس 1 3 ا شوفوا لهنايا هذا كومون يفا لو ملتيبليي شحال عندي من ليني لهنايا عندي اون سول ليني Une seule ligne ou 7 colonnes? 7 كولون ما يهمناش بصح ما يهمناش شحال من كولون حنا برك بوغ فيغيفي اسكو Oui, نقدروا نديروا لا ملتيبليكاسيون la regardez multiplication. اسكو نقدروا نديروا اس سي ا فوا once 7 1 هذه هي لا كيسيون باسكو il s'agit d'un produit matriciel SCA شحال ديالها regardez لهنا SCA 14. c'est combien de lignes c'est une seule ligne 7 lignes. 7 colonnes d'accord وعندي الوانس هذاك شحال الوانس 7 lignes et une colonne. très bien 7 lignes et une colonne donc regardez لهنايا la multiplication باه تكون صحيحه واش اللي يقول لك le nombre de lignes تاع la première matrice اللي هي 1 regardez لهنايا il est égal au nombre de colonnes nombre de lignes Oui, égal au nombre de colonnes. il est égal au nombre de colonnes اللي هما شحال هنا 1 دونك لهنايا شحال راح وشكون اللي راح نختزلوه شكون اللي راح يروح هاد لو 7 وهاد لو 7 دونك النتيجه واش راح تكون 1 fois 1 Une matrice de une seule ligne. هذه هي une matrice تاع une seule ligne une seule colonne اللي elle va représenter la somme هاوليك 557 دونك نعاودو نكتبوها d'une manière plus propre نكتبو باللي la somme S la somme A بلاس ما نكتب هذا راح نكتب c'est once 3 once 1 3 fois A fois once 7 1 bien sûr mais le pourcentage الفوق c'est un commentaire hein? هذا كامل commentaire donc finalement هذا واش راح نديرو قلنا لهنايا regardez برك كي نضربوا هذا كيفاش راح يتنضرب 14 fois 1 plus 17 fois 1 plus 24 fois 1 plus 39 fois 1 70 fois 1 en fait compte comme si رانا نديرو 14 plus 17 plus 24 plus 39 plus 70 plus 133 plus 160 260 وهاي ليك النتيجة elle est égale à la même اللي لقيناها من قبيل je ne sais pas où درنا la somme تاع somme A. هذيك somme A elle est égale à la même لو كان نعاود نجبدها لهنا هاي ليك تعاود تجيني exactement la même هذه و somme A elles sont équivalentes maintenant on passe à la question 5 واش راهم يقولوا لنا construire une matrice D reprenant les éléments de A tout en permutant les lignes 2 et 3. قالوا لنا construire une matrice D reprenant les éléments de A tout en permutant هاي لك la matrice A d'accord قالوا لنا construire une matrice D basée sur A elle va reprendre tous les éléments sauf que واش قالوا لنا la ligne 2 هذه 2 نبرميتيوها مع لا ليني 4 معناها واش راح نلقى 1 2 3 4 حتى ل 7 ومن بعد ما نلقاش لا دوزيام لين 9 7 5 واش نلقى 4 8 16 etc. d'accord
ونلقى مع الاخر يتبادلوا البلايص معناها لا ليني 2 راح تتبادل البلاصه مع من مع لا ليني 3 هاي شكون عنده اون ايدي monsieur نقدروا نديرو نورمال نديرو on l'a construit كيما درنا A برك on inverse برك on permute حنايا في لا كوموند نو مي هو واش قال لك وي هذه سيت اون سوليسيون معناها on va faire la même construction qu'on a fait في مقبل هاي الفوقه كامل اللي ما شافهاش هاي لا كونستركسيون اللي درناها مقبل regardez لهنايا برك on change sauf que votre camarade suggère que on change d'emplacement نعاود نطلع لهنايا في وين راهي هاي لك je vais l'exécuter مسيو نقدروا نديرو كيما الالغوريثميك كيفاش الالغوريثميك زعما نكرييو اون فاريابل من بعد نحطو فيها لا لين 2 بعد نديرو لا لين 2 ايغال لا لين 3 بعد نديرو لا لين 3 ايغال هذيك لا فاريابل اللي حطينا فيها لا لين 2 très bien c'est-à-dire tu fais une variable intermédiaire وتحطي فيهم les lignes oui c'est une solution déjà ma remarque sur la solution elle est proposée à votre camarade donc elle vous a dit que au lieu c'est-à-dire واش نديرو نعاود نربروني هاد لوبيراسيون الاخرانيه واش ندير نقول له لا ليني هذه الاخرانيه ونديرها لهنا الدوزيام ترجع هي الدوزيام كولون مي هكذا je me suis pas basé sur A هكذا j'ai recréé D هذه دي راح نكتب دي لهنايا دي راح نعاود نكريها من دارا وجديد داكوغ واش قالوا لنا هما قالوا لنا كريوه ا باز دو ا معناها ماذا بينا نحكموا ا نستعملوا ا باه نكريو دي دونك نديروا 2 puissance élément par élément كما قلنا من قبل في la première séance ونديروا 2 jusqu'à 8 هذا واش رانا حابين نخدموا حنايا مي لا مانيير سي با لا بون مانيير اون فيت لهنايا عاودنا كريناها من دار وجديد حنا حابين ابارتيغ من هاد لا ماتريس تاع ا نخدموا لا ماتريس دي دونك اون فو شونجي لومبلاسمون تاع لا ليني 2 avec l'emplacement تاع لا ليني 3 دونك باه نقدروا نعاودوا نخدموها جو فو بروبوز ديجا نعاودوا برك نفكركم في الاندكس في لي اندكس تاع لي ماتريس في ماتلاب لو كان حاب نروح لليليمون هدايا ريغاردي ليليمون 16 كيفاش نجبدو سيل فو بلي ليليمون 16 نديرو ا بلوتو تاع ا نعاود نولي الا وي ليليمون 16 ها تري بيان 16 دونك نحسبوا مسيو لومبلاسمون تاعو نديرو ا دو 3 3 دونك واش راكم تقصدوا بدو هذه سي دي بارونتيز سي دي انديس دونك لهنايا اون فا يوتيليزي لي انديس باغ اكزومبل 3 لو كان ندير لكم 3 5 واش راح تجيب لي 3 5 64 Regardez ici, c'est 64. Donc, là, 3 et 5. Hadouma, c'est des indices positifs. Les amis, positifs. La première, elle représente le numéro de ligne et le deuxième, il représente le numéro de colonne. راح نطيحوا في un seul élément. Donc, لو كان انا نقول لكم تجبدوا لي لا ليني 3. لا ليني 3. نديرو هذوك لي 2 بوين بعد 3 ياك donc la ligne 3 toutes les colonnes de la ligne 3 واش معناها راني نقول له لا لين 3 وفي لي كولون واش نقول له ما نقدرش نقول له 1 ولا 2 ولا 3 ولا 4 ولا نقول له كامل هذه كيفاش نكتبوها في ماتلاب نكتبوها 2 بوين واش جاب لي لا 3e
la troisième ligne تاع A. Allez, هاي لك A ما تخلطوش مع دي هذه اللي جربناها. هاو لك A. Très bien. دوك انا لو كان نقولوا le premier et le deuxième élément. Le premier et le deuxième élément. وتجيب لي كامل بلوتو هذه هي. دونك جيب لي لا لين 3 وجيب لي فقط البروميير والدوزيام كولون. دونك ال 4 وال 8. انا حاب نجيب غير ال 4 وال 8. واش ندير؟ نقول له لا ليني 3. راكم معايا؟ راكم تسمعوا فيها؟ وي راكم تتبعوا يا اخي؟ وي. دونك لهنا qu'est-ce que j'exprime؟ انا نقول له la ligne numéro 3 et les colonnes, je peux lui exprimer un certain nombre de colonnes. نقول له ال 1 ou 2. Donc comment je l'ai exprimé؟ كيفاش عينت له les colonnes اللي راني نسحقهم؟ حطيتهم له dans un vecteur. remarquez بلي راني حطيته en crochet حطيت فيه un vecteur. Donc la troisième ligne, on va la croiser avec la première et la deuxième colonne. واش يطيحوا لي؟ يطيحوا لي ال 4 وال 8. راكم معايا؟ Oui. Très bien. Donc de la même manière دركا واش نقدروا نديروا؟ دوك هيدا نقدروا نتخيلوا بلي en fin de compte je peux extraire n'importe quelle sous-matrice من A. هاي نمد لكم انايا ان بوتيت اكزرسيس. معليش خرجنا شويه على لا كيسيون باسكو راني حاب نلحق لكم. دونك ريغاردي راني حاب نجبد هاد لا كولون وهاد لا كولون. واش ندير؟ دونك la colonne numéro 2, toutes les lignes de la colonne numéro 2, numéro 1, 2, 3, 4, 5. Donc, toute la colonne numéro 5 et tous les éléments de la colonne numéro 7. هاي شكون يقول لي كيفاش نكتبها؟ هي راح تنكتب بهذا الشكل. c'est-à-dire toujours il faut se mettre en tête بلي راح يكونوا عندي هكذا. دير 2 بوينت نديرو. واش قلنا احنا لهنايا في لي ليني؟ واش راح نجبد لو كونترير les lignes, la ligne 1 ou 3, c'est-à-dire la ligne 1 ou 3. De 1 à 3. De 1 à 3 واش معناها؟ كامل. كامل واش معناها؟ سواء نكتبها هكذا سواء نكتب له 1 jusqu'à 3 ها، ولا واش نكتب له ثاني؟ نقدر نكتب له 2 بوين. 1 2 3. نقدر نكتب له 1 2 3، نقدر نكتب له 2 1 jusqu'à 3، ونقدر ندير له لي 2 بوين هذوما كيما قبيل درنا بوغ لي كولون كامل قلنا درنا 2 بوين. كي نقولوا 2 بوين معناها توت، كي نحطوا 2 بوين او نيفو تاع لي ليني معناها توت لي ليني، وكي نحطوا لي 2 بوين كوتي كولون معناها توت لي كولون. هيا هالي دونك دوكا راني حاب نخرج لا لينيو 5 et la ligne 7. Plutôt la colonne 5 et la colonne 7. لازم نحطها entre deux crochets. Deux crochets, on va dire 5, on va dire espace 7e. Plutôt 5. هذه 7 5 5 7 et espace 7, voilà. هذا espace ولا la virgule, c'est la même chose. Espace ou la virgule. Regardez. واش هي النتيجة؟ Voilà, c'est une colonne. C'est ce qu'on voulait. Donc maintenant, لو كان يقول لي اجبد لي 7 5 معناها لو كان يقول لي بدل لي هاد البلاصة ديالهم واش ندير؟ واش درنا احنا سوا بصح يقول لك هاد لا كولون حطها قبل وهذه من بعد. يسوفي برك نقلب نقولوا لهنا 7 5 معناها 7 جبدها لي قبل ومن بعدك تجبد لي 5. ريغاردي سي واش راح يصرى. فهمتوا واش نقدروا نديروا بهادو l'indexation. On peut faire beaucoup de choses, même on peut permuter des lignes ou là des colonnes.
برك une question. هكذا واش يمدنا؟ La matrice. La matrice complète. يمدنا la matrice complète. Très bien. Donc نعاودو نوليو la question ديالنا واش قالوا لنا؟ قالوا لنا reprenez D, elle va reprendre tous les éléments de A mais en permutant la ligne 2 et la ligne 3. واش معناها toutes les lignes؟ واش قال لي؟ هذه هي A. شوفوا هي قدامنا فوق. قالوا لنا toutes les lignes. دوك واحد فيكم لازم يقول لي واش ندير انايا لهنا. قالوا لنا toutes les lignes sauf que c'est-à-dire il faut permuter la ligne 2 مع la ligne 3. واش نديرو 1 نديرو 1. واش ندير لهنايا؟ ندير هكذا يا اخي لازم ندير هاد لا فيرغول. وي لي كولون نهضروا على لي كولون قبل. لي كولون واش نقولوا عليهم؟ داروا لنا كونترانت على لي كولون. toutes les colonnes. توت لي كولون معناها ناخذوهم كامل. معناها لا كولون هذه وهذه وهذه كاع لي كولون ils vont être dans la matrice. وين راح يكون الشونجمون؟ في لي لين. لو كان ندير الان برك راح تخرج لي لا بروميير لين. لو كان ندير الان كيما راهي راح تخرج لي لا بروميير لين. بصح انا ما قاليش الان برك، قال لي الان و2 و3 اون انفيرسون لو 2 مع لو 3. هذا واش قال لي؟ نديرو 3 2 1. واش نديرو؟ غادي نديرو اي نقولو اي. ايه لهنا واش لازم نديرو؟ لازم نديرو ان فيكتور نحطو فيه لي زانديس اللي نسحقوهم يا اخي. لي زانديس تاع لي ليني. 1 3 عاودي لي. 1 3 2. تري بيان. 1 3 2. هو الترتيب مع الاول كيفاش كان؟ كان 1 2 3. 1 2 3 il était équivalent à 2 étoiles à 2 points. معناها كامل لي لين. مي انا دركا واش قال لي هو؟ قال لي سي فغي توت لي لين مي واشن il faut inverser l'ordre تاع 2 تاع 3 مع 2. هذا تاع 40 minutes هذه راح تعذبنا هذه. Donc regardez ici. Le voici, le D. Donc il fallait que je fasse comme ça. D reçoit. le D. Regardez le A, c'est 1, 9, 4, 1, 4, 9. 2, 7, 2, 7, 8, 2, 8, 7, et ainsi de suite. Donc la première ligne, elle est conservée. La deuxième ligne, جبناها la troisième, رجعت هي la troisième. Ou la troisième ligne, رجعت هي la deuxième. Est-ce qu'on a compris? Oui. Oui. Très bien. Donc شحال بقى لنا الوقت دوكا تيوريكمون؟ برك اون كيسيون. اسكو عندكم لو تي دي تاع انوم؟ انا كيما شفت لومبلوا دو طون ما فيهش لي نون، ما فيهش ان نون دونسينيون. جو سي با اسكو افيكتاو لكم بصح مازال ما داروا لكم لونسينيون ولا Monsieur, en fait, ما لحقنيش l'emploi du temps, monsieur. ما بعثوهولكش؟ non يا اخي انت انا هي اللي بعثت لك مسيو الايميل ديالي. ومن بعد بعثت لك انا. ما لحقناش مسيو. داكور. واش من لومبوا دو طون؟ عاودوا لكم امبلوا دو طون. Mais qu'ils ont changé. Parce que فهمت monsieur عليك. في l'emploi du temps القديم monsieur normalement on a عندك دوكا des TP. Groupe 3, groupe 2, après groupe 1. Je vais voir de l'ancien. الحق لك ميساج فيد واقيل. انا عندي انفوايي ان ميساج ولا ما جازش؟ سي هداية مجاني سي سا؟ Oui monsieur, هداية مجاني 1. Le 1. le 1 c'est tout. Oui, là هنايا donc Le 1. Le 1 des 7 مقبل donc transférer, inclure la pièce jointe. Donc
Je vais reprendre le même. Gmail. Oui, monsieur, oui. Gmail. Gmail.com. Gmail.com. Donc. Vous me confirmez, hein? Donc il حق عاودي confirmer. Oui, bien sûr, monsieur. avec l'enregistrement automatique ماهوش ندار في ديال البي سي دونك C'est bon, monsieur, الحقني. الحق لكم دونك Oui. apparemment انا كيما شفتوا ما عندكمش اون سيونس من بعدك c'est-à-dire كاينه اون سيونس elle est programmée mais ما عندكمش un enseignant donc peut-être مازال ما لقاو لكم un enseignant pour l'analyse numérique TP. En tout cas, théoriquement, j'ai de 10h20 حتى ل 10h حتى ل 11h20 راهي درك ل 11:30 مازال. Donc au deuxième séance تبدا من 11h30 حتى ل 12:30 TP avec le groupe théoriquement avec le groupe 3. انا اللي حب يدخل en tout cas, j'ai pas de problème. على بالي يا تقدر تبعثنا ندخلوا معاك. نعم تقدر تبعثنا باش ندخلوا معاك اللي حاب يدخل معاك. انا نبعثوا لكاع لا ليست تاع يدخلوا كامل. انا ما عندي تبعثوا كيما الكور. نبعثوا درك نعاودوا ندخلوا في هذايا في هذا اللي داك. دونك كي يخلص الوقت هذا بقاو 5 مينوت نعاودوا ندخلوا في لو ميم ليان. جي با دو بروبليم ندخلوا شحال حبيتوا ما عنديش مشكل باسكو اون فيت راكم تشوفوا التي بي كيفاش انا نديروه. لو كان راني نفيزيوني الخدمه ديالكم بالواحد لا سا بوز بروبليم ما نقدرش نخدم مع اون سيكسيون مي اون جي با دوطخ مويان انايا كومون ترافايي لو تي بي à part comme ça. D'accord. اسكو راكو تخدموا دركا معايا ولا راكو vous prenez note برك ولا راكو تسناو لونغيسترمون؟ هالي انا نخدموا ميم طون ماتلاب. بون انني في انا اوكتاف. مع ماتلاب. اوكتاف. تري بيان دونك راكو تخدموا على اوكتاف ولا ماتلاب. تري بيان دونك راكو تسيو ديروا راكو ديروه معايا هاد لي سوليوشن. وي سي امبورطون ليكم باسكو لونغيسترمون هذا انا قلت لكم مع لو بي سي كي مفي ديفو فيه des problèmes في l'enregistrement automatique. Je crains que l'enregistrement ما يمشيش مليح وزيد فوقها je pense que c'est plus efficace que واحد يخدم que يتبع على juste une vidéo. وي D'accord. Donc on passe l'exercice 2. D'accord. Donc l'exercice 2. Donner une expression MATLAB qui permet de construire les matrices suivantes à partir de la multiplication de deux vecteurs. De deux vecteurs uniquement. Regardez. شوفوا لهنايا. عندنا la matrice 1, 2, 3, 4, 5 sur 3 lignes. Donc هذه نبداو بهذه الاولانيه. عندي une matrice 3 lignes 3 colonnes 3 lignes 3 colonnes. قالوا لنا لازم تلقاوها هاد لا ماتريس seulement en multipliant deux vecteurs. Deux vecteurs واش معناها فيكتور؟ معناها لا طاي ديالو راح تكون une seule ligne plusieurs colonnes ولا plusieurs colonnes ولا une seule colonne plusieurs lignes. D'accord? Soit un vecteur ligne ولا un vecteur colonne. هذا واش نعيطوا له فيكتور. فيكتور في ماتلاب soit يكون vecteur ligne soit يكون vecteur colonne. Donc, on nous demande d'avoir la matrice. Allez-y, شكون عنده فكرة؟
نمد لكم برك un indice, c'est basé sur la matrice once. Et une deuxième, c'est-à-dire un vecteur once et un vecteur واحد اخر vecteur شوفوا نتوما par rapport à ce qui a été demandé. Monsieur, bon, la première, tu as 1, 2, 3, 4, 5 en 3 lignes. نديرو ones نديرو ones 3 5 once 3 5 دقيقة بركة once 3 5 هذا سي با ان فيكتور هذا وي قالوا لنا فيكتور لازم نقعدوا في لي زيكزيجونس ديال قالوا لنا لا مولتيبليكاسيون دو دو فيكتور Bon, monsieur, il y a bien une faire l'addition. On va rajouter. Non, monsieur. نديرو بلي كولون. monsieur نديرو بلي كولون زعما هذيك لا كولون 1 1 1 نديروها بصح شوفوا اي بقات برك 1 minute donc elle va se couper à tout moment donc je préfère انا نكوبيها باه نعاود نونجستري d'accord سمحوا لي couper partage je fais l'enregistrement donc plus